اهڙو ڪم ڪجي جو نانگ به مري ۽ لٺ به نه ڀڄي. دوستو نانگ زهريلو جيت آهي، جنهن کي ڪکي سو کرڙي ئي نه هڻي. سندس زهر سان انسان مري پوي. اهڙي موذيء کي مارڻ ضروري آهي. زمين تي سرندو رهندو آهي. هوا ۾ سندس جسم نه هوندو آهي. پٽ تي پيل نانگ کي لٺ هڻبي ته نانگ کي گهٽ، پٽ کي وڌيڪ لڳندي. جيترو زور سان هڻبي، اوترو وڌيڪ پٽ تي لڳندي. زمين کي ٽوڙي ته نه سگهندي. پر پاڻ ڀڄي پوندي. نانگ کي پٽ تي مارڻ لاء به وقوف يا ڏانء جي ضرورت هوندي آهي. ڇو جو هڪ ته نانگ پاڻ خوفناڪ آهي، کانئس هر ڪو ائين ئي پيو ڇرڪندو آهي، ٻيو لٺ هٿ ۾ کڻي ساڻس پٽ تي بيهي ويڙهه ڪرڻ به جگر گڙدي جو ڪم آهي. ڌڪ هڻڻ وارو ڀؤ ۾، خوف ۾، اکيون پوري لٺيون وسائيندو آهي، جيڪا پيٽ ڀر سرندڙ ڪک کي لڳڻ بجاء زمين کي پئي لڳندي آهي ۽ جلد ڀڄي پوندي آهي. ان جي بر عڪس جيڪو ماڻهو پير کوڙي سمجهداريء سان لٺيون وهائيندو آهي، سو لٺ ڀڄڻ کان اڳي نانگ کي به ڊاهي وجهندو آهي. ان ڪري چيو ويندو آهي ته هر ڪم سوچي سمجهي ڪجي. اهڙو ڪم ڪجي جو لال به لڀي ۽ پريت به رهجي وڃي. دوستو وڊيو پسند آئي هجي ته شيئر به ڪريو ۽ اسان جي پيج کي فالو به ڪريو. توهان کي سٺيون سٺيون ڳالهيون ٻڌائينداسين.